تون غلطيون سڌاري ڇڏ، نه ته مون کي سمجهائڻ چڱيء طرح ايندو آهي. اڄ کان پوء ڪا به غلطي نه ٿيندي. ڇا چئي؟ مون چيو ته ڪا به غلطي نه ٿيندي. بيگم اميرزادي چوڻ سان ڇا تنهنجي زبان ڏکي ٿي؟ بيگم اميرزادي صاحبه، اڄ شام تائين مان هنن کي مهلت ڏئي آيو آهيان. اهي پهاڪا ٻهاڪا نه ڏي. جيڪڏهن اهو هٿ نه آيو نه، مون کي ته ڇا پر توهان کي به امان اچڻ ڪونه ڏينديم گهر. ان ۾ اسان جو ڪهڙو ڏوهه؟ ادي کي لاچار ته ڪونه، هن کي 40 ڏينهن گهر ۾ رهائي، جلدي ڪروڙپتي ٿئي ٿي، سون جي ديڳ ٿي مليس. هم. ان نڀاڳي پئي ڦڦي جي پئسن جي ايترا ڏينهن جاچ ڪئي. ويندو ڪاڏي؟ نيٺ ته هٿ ايندو نه. جيئن ئي هٿ آيو نه، ابتو ٽنگي ڇڏيندوسانس، ابتو. پاڻ پيادل پنڌ ۾ آهيون آ ڪنهن گاڏي تي. هو پاڻ پيادل پنڌ ۾ آهيون آ ڪنهن گاڏي تي. هو رلي آهي ڪلهه تي سڄو لڏو.